يا رحمة يا برحمة أدمو قل رحمة يا رحمة يا برحمة أدمو قل رحمة هو جنة ولا فنقمو قلبي لا تملوته رحمة مغنك سنين أدمو قد جنة رحمة مغنك سنين أدمو قد جنة بريدا بريتشيوم مالجين بسوانسي بريدي نجالون غري مال بريدني أكسيم لفيفي فون كيسا لالتي غرتدو خسر بايسيم قدافي أدون انجرتو إيغا غامچو في دسي خفلتي تبچو ملي فولن غورتو تكانسي ترباتم چالتوز باينان تربانتاتو قلبي نسيم قلبي إنساني قلبي تكا ربي سيف قدي أكسيم Didike tolche bareche sibada se bardilasium Dibbata tus galbin takko wal jalachi se hundasi Masanu asidisani achinde tujibanasim Malnyana malduna yadu bilchate dufanyanissim Siftotol fatte fayamte baredu qofayanisi Dawiti chala daifa khaysatti laltakamasi زلالم کچے کچلے وی بسلے دسی کنچرتے چمے چچبے شبہ میں بدو فول لزی